السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc مرحبا بكم في هذا الفيديو. Donc la suite de la série des cours de la comptabilité générale. Très bien. Donc les séances précédentes, on a parlé de bilan, on a défini le bilan comme étant un tableau à deux parties, la partie droite donc réservée aux ressources et la partie gauche est réservée aux emplois. La partie droite donc est nommée donc le passif et l'autre la partie gauche est nommée l'actif. Donc في الباسيف كنلقاو يعني toutes les ressources que ce soit des ressources remboursables ou non remboursables, يعني كاع لي ressources كنلقاهم تما. داكوغ كي كانوا هاد لي ressources remboursables ولا non remboursables. نو رومبورسابل بحال اش اكزومبل بحال لي زابور بيرسونيل تكلمنا على هادشي. مثلا سي جا فلوسو بغا يفتح واحد لا سوسيتي دونك سي اون ريسورس نون رومبورسابل ما عرضها حتى شي واحد. كونسيرنون لي ريسورس رومبورسابل هنا كنهضروا على لي زونبران مثلا اوبري دي بانك او بيان دي زابليسمون دو كريدي يعني تسلف باش يفتح هذيك لا سوسيتي. دونك هنا لي بانك كيتسالو خاصو يردوك الفلوس. داكوغ ولا بدا خدام مثلا وشرا السلعه اكريدي اوبري ديال واحد الفورنيسور. دونك بالنسبه لنا الفورنيسور اللي باع لك سلعه اكريدي راه تا هو سي اون ريسورس على ملي باع لك السلعه راه بحال عطاك واحد بحال سلفك وناتوندون تخلصوا. سي بون تري بيان. دونك يعني كاع هادي ريسورس كيكونوا في الباسيف. يعني اكزومبل كابيتال بروبر emprunt auprès des établissements de crédit, fournisseurs, etc. Donc ce sont des ressources qui sont très bien fait le passif. Dessous l'actif. L'actif qui est les emplois. Vous avez acheté par exemple un véhicule, un local, vous avez acheté un mobilier de bureau, vous avez acheté de la marchandise, etc. Aussi كنلقاو تما في l'actif aussi même les créances كنلقاو les créances. D'accord, بعتي un client à crédit. D'accord, c'est votre argent اللي كتسال عليه. دونك تاهي كتكون فين في l'actif. Très bien. Aussi on a parlé des opérations qui font modifier donc la situation nette de l'entreprise. كلمنا عليها وقلنا كاين certaines opérations اللي كيبدلوا la situation nette de l'entreprise. وشنا هي la situation nette de l'entreprise؟ قلنا هو l'actif réel، يعني دوك لي زيليمون اللي عندك ريال في l'actif تقدر تبيعهم بليس لا بنك ولا كيس اللي كيكونوا عندك تجمع عندك فلوس كاملين في l'actif ناقص دوك لي ديت اللي هما ريال اللي عندك في الباسيف. دونك l'actif réel مو الباسيف ريال. وهنا كيعطينا فكره بان كاين دي زيليمون في لاكتيف اللي هما فيكتيف ماشي ريال فيكتيف وكاين اوسي في باسيف يعني هادي اونتر بارونتيز. تري بيان. هنا كنحصلوا على لا سيتوياسيون نيت دو لونتربريز كاينه في الفيديو قال النيميرو 2 والنيميرو 3 سي مابيل. تري بيان. دونك قلنا كاين دي زوبيراسيون اللي كيبدلوا لا سيتوياسيون نيت بحالاش مثلا وكاين دوك اللي ما كيبدلوش بحالاش مثلا اللي ما كيبدلوش retrait de la banque pour alimenter la caisse. سحبت من لا بنك وحطيت فلوس في لاكيس. واش بدل لي هذا لا سيتوياسيون نيت دو لونتربريز؟ لا ما خلصت ما دخلش الفلوس ما دخل عندي لا بنك ديالي فلوس ما حتى شي حاجه. سحبت الفلوس من لاكيس وحطيتها من لا بنك حطيتها في لاكيس دونك باقيين عندي الفلوس ديالي. دونك هنا ما لا سيتوياسيون نيت دو لونتربريز ما تبدلاتش. باش مثلا شي اكزومبل بان تبدلات مثلا شريت لا مارشونديز بمونطون اكس وزدت عليه واحد لا مارج وبعتها. دونك انا اونتربريز كوميرسيال. داكوغ هادي غتبدل علاش انا دخلت واحد المارج. دونك هادي غتبدل لا سيتوياسيون نيت دو لونتربريز. داكوغ اكسيتيرا. ليسونسيال بان لي زونتربريز دونك ils font des centaines d'opérations chaque jour. D'accord, وهاد لي زوبيراسيون elles modifient le bilan. D'accord, donc يعني ضروري تموديفيا ليكريتور في البيلان. دونك هنا كنهضر على لو بيلان. مثلا كتسال واحد السيد واحد المونطون ديال الفلوس خلصك باغ شيك. دونك هنا لو شيفر اللي كاين ولا داك لا فالور اللي كاينه في ليليمون بونك كتبدلات. دونك البيلون خصها تبدل. شريتي سلعه اكريدي تجي اون اوبيراسيون دونك لي زيليمون اللي كاينين غيتبدلوا الفورنيسور والبنكه. الفورنيسور مثلا شريت لا مارشونديز و ايليمون مارشونديز اكسيتيرا. داكوغ الا شفتو هنا كنقول ايليمون دوك العناصر اللي كيتسموا ايليمون. D'accord, éléments matériel de transport, éléments mobilier de bureau, هادو les éléments اللي كيكونوا في l'actif مثلا éléments banque, éléments caisse.
D'accord, ce sont les éléments. Même le passif, quand c'est aussi élément fournisseur. D'accord, éléments état, éléments organismes sociaux, etc. يعني كاع هادو لحد الان كنهضروا على لي éléments. واش يمكن يعني من وراء شاك اوبيراسيون نبقاو نبدلوا لو بيلون؟ ما يمكنش. دي سونتان دوبيراسيون شاك جور، يعني شاك فوا خصني نبدل لو بيلون؟ نو، خصني ان مويه اللي كتبدل لي ديك لا فارياسيون. مثلا ناخذوا لو كونت بونك، شاك فوا كنبيع فلوس كيدخلوا لا بنك، كنشري كنخرج الفلوس، خاصني شي ايليمون اللي غيتبع لي هاد لا فارياسيون ديال لو كونت بونك حتى الاخر ديال العام، وناخذ له السولد ديالو ونحطو في البيلون. اسو مومون لا غيولي عندي سولمون دو بيلون انيسيال في البدايه وبيلون فينال في الاخر. هنا ils ont créé le compte. Le compte c'est un moyen qui permet de suivre les variations de chaque élément de bilan. D'accord, حتى الاخر د l'année وكناخذوا لو سولد. ناخذوا un exemple مثلا لو كونت بونك. لو كونت بونك ملي كنبيع كاين واحد لونطري دارجون كنحطو في لا بنك، ملي كنشري كنخلص مثلا بارشيك كنخرج فلوس، كنبيع لونطري دارجون. يعني شاك جور يعني شاك سيمين شاك موا اكسيتيرا، يعني كاين توجور كاين واحد لو موفمون كاين في ليليمون بونك اونطري سورتي دارجون اكسيتيرا. دونك هنا غنتسنى حتى لاخر العام. داكوغ، ندير لو توتال باغ اكزومبل، شحال عندي هنا، شحال دخلوا ديال الفلوس، شحال خلصت، وداك لو سولد هو اللي نحطو في البيلون. كيف قلنا غيولوا عندنا كل دو بيلون في الاول تاع العام وبيلون في الاخر تاع العام، اللي غتعطينا اون ايدي جينيرال سور لا سيتوياسيون نيت دو ou bien sur la situation patrimoniale de l'entreprise. Très bien. La question كيفاش دايرين هاد لي كونت شرحناه في الفيديو رقم 3 مي ماشي مشكل نعاودوه. داكور، ناخذوا ان اكزومبل هنايا ولا داكور فوالا هنايا. Très bien. Donc normalement il existe plusieurs façons de tenir un compte, mais quelle que soit la présentation, le compte doit contenir les informations suivantes: les dates des opérations, les délais, le montant imputé et le solde. D'accord, هذا compte à colonne regroupé ou marié كيف كتشوفوا هنا ديبي كريدي. دونك هنا واحد جهه كنحطوا فيها لي زوغمونطاسيون وجهه كنحطوا فيها لي ديمينيسيون. هنا لي كونت ا كولون سيباري كيف كتشوفوا هنا دات ليبيلي ديبي دات ليبيلي كريدي. داكور، تري بيان. مي حنا دونك وليو نبقاو نديسينيو هاد لي طابلو، ونخدموا بواحد الشيما فوالا شيماتيكمون اون فا ترافايي افيك هاد الديسان هذا. هنا غيكون ديبي، هنا كريدي. سي بون، ناخذوا لو كونت بونك باغ اكزومبل ولا كاس اللي عندنا هنا ونخدموا به. مثلا افترضوا بان حنا غنديروا في الديبي هنا نديروا لي زوغمونطاسيون. chaque fois il y a une entrée d'argent on dirait 9 dB, ou chaque fois il y a une sortie d'argent on va la mettre dans le crédit. D'accord, très bien. كنحاول نهضر بالعربيه والفرنسيه دونك باش كلشي يفهمني. Très bien. Donc les opérations suivantes ont été réalisées en espèces. Avoir en caisse 500 dirhams. عنده في la caisse 500 dirhams. Donc هنا في le 1er octobre عنده هنا 5000. Donc c'est 5000 dirhams. Voilà. 5000 dirhams. D'accord. Après, il a acheté de la marchandise. 2000 dirhams. Donc 2000 dirhams, on va les augmentations. Non, on va la mettre dans le crédit, diminution. Il y a on a gagné plus chaque fois qu'il y a des flux. On a chaque fois qu'il y a des flux. Donc 2000 dirhams. Très bien. Vente de marchandises en espèces. 1000 dirhams. Voilà. Le 8-10. Le 9-10, achat de fourniture de bureau. 800. La voilà. D'accord. Le 10 octobre, vente de marchandises 10 000 dirhams. Voilà. Règlement d'électricité. Donc, 200 dirhams d'électricité. Très bien. Voilà. Règlement de salaire. Régler salaire de mois. Donc, on a 500 dirhams. Donc, le total de débit moins total crédit. D'accord. ملي كيكون عندي مثلا لو ديبي كبر من لو كريدي كنسميوه بلو نون ديال الكبير. مثلا بويسكو هنا 5000 6000 7000 8000 ناقص شحال هنايا 3500 غتعطينا 4500 كيتسمى لو سول ديبيتور. علاش كناخذوا الكبير؟
وكنديروه في الكريدي. علاش؟ باش يكون عندنا هنا هذا ايكيليبري. شفتوا هنا هو يميل ويميل. داكوغ. هذا ان اكزومبل ديال لا كاس. داكوغ. تري بيان. Donc, c'est un document sur l'internet. La question, est-ce que les comptes de l'actif, ils fonctionnent comme les comptes de passif? Non. D'accord? Très bien. Les comptes d'actifs de bilan augmentent à gauche, c'est-à-dire lorsqu'ils sont débités, et diminuent à droite, c'est-à-dire lorsqu'ils sont crédités. Donc, les augmentations au débit, les diminutions au crédit. C'est facile. Il y a plus augmentation des valeurs d'entrée, il y a diminution de la valeur d'entrée. كنهضروا دابا على لاكتيف لي كونت داكتيف. شنو هو كونت؟ هو واحد المويه اللي غتسمح لينا نتبعوا دوك لي فارياسيون ديال هذوك لي زيليمون اللي كيكونوا فاش في لاكتيف. دابا بوسكو لينا عرفنا لو كونت ما نبقاش نقولوا اليمون داكتيف، غنسميوهم لي كونت داكتيف. الا قلنا باغ اكزومبل بنك كنقولوا كونت بنك، كاس كونت كاس، كليون كونت كليون، moyen de transport, compte moyen de matériel de transport, mobilier de bureau, compte mobilier de bureau, etc. كاع les éléments اللي كيكونوا في البيلون يبداو يتسمى نعطيهم compte، يعني ياخذوا السميه ديال ليليمون. Très bien. Donc هنا un exemple de matériel de transport. Le 1er janvier 2000, le compte matériel de transport. Chez هذا élément compte. Le compte matériel de transport présente un solde initial de 300 000 dirhams. Ça veut dire que déjà le matériel de transport, la société, le قيمة ديالو 300 000 dirhams. Cela 300 000 dirhams, il y a mazal. D'accord? Le 25 janvier 2000, achat d'un camion 110 000. C'est toujours le plus. يعني عندي الماتيريال ترونسبور شرحت الكاميون كتزاد هنا. achat d'une voiture 8000 كتزاد هنا. vente d'un véhicule هنا بعناها. واش باقي عندنا في البارك؟ عندنا ما بقاتش. دونك هنا خرجات. شتي كانت واحد السياره بعناها طارت كنديروها في المواه. دونك شكون اللي كبير؟ ديبي ولا الكريدي؟ ديبي. دونك كنديرو توتال ديبي موان توتال كريدي عطانا السولد دونك يتسمى سولد ديبيتور وهذا 480,000 غنحطوه في الكريدي ويكون عندنا هنا نفس توتال. دونك كاع لي زيليمون داكتيف الفونكسيون هاد لا فاسون. تو الموند داكور؟ داكور. الا كانوا دي كيسيون اما كتبوهم لي تحت في لي كومونتير ونجاوبوا عليهم، ولا راه غنخليكم النيميرو دونك اتصلوا معايا في الواتساب. Très bien. On passe maintenant au compte de passif. Donc c'est l'inverse du compte de l'actif. Les comptes de passif, ils augmentent à droite, c'est-à-dire lorsqu'ils sont crédités, dès qu'ils sont crédités, ça veut dire là, il y a une augmentation de la valeur. Ils diminuent à gauche lorsqu'ils sont débités. Aucun morceau, la gauche, mais qui compte le débit. Quand je le fais le débit. Il y a l'axe des comptes d'actifs, c'est là. هذوك l'actif وهذو le passif. ناخذ un compte مثلا un compte de passif. Par exemple, le fournisseur. Donc là, on va suivre les variations de le compte fournisseur. Le 1er janvier 2000, la dette de l'entreprise envers le fournisseur est de 13 000. Donc l'entreprise elle a une dette envers son fournisseur. De combien? De 13 000 dirhams. Voilà. Donc plus. Ça veut dire maintenant on doit à un autre fournisseur 13 000 dirhams. Et le compte fournisseur, on a fait 13 000 dirhams plus qui tient 13 000 dirhams. Le 2 janvier 2000, l'entreprise achète à crédit chez le même fournisseur de la marchandise pour 12 000 dirhams. يعني 20 عنده السلعه بشحال 12 000 dirhams à crédit. Ça veut dire بان nos dettes envers le fournisseur شنو قال لهم sont augmentées de combien? 12 000. Voilà. Le 5 janvier 2000, l'entreprise retourne chez le dernier sur le dernier achat de marchandises au fournisseur 500 dirhams ديال la marchandise défectueuse. ردينا ليه واحد 500 درهم ديال السلعه ماشي هذيك اللي خاسره ديفكتيوز. دونك خاصنا نقصوا ليه 500 درهم. دونك هنا الا كانوا عندنا كيف كتشوفوا هنا بلس هنا خاصها تكون موان. هيا سجلنا نقصنا 500 درهم. علاش السلعه ماشي هذيك با كونفورم داكشي طلبنا. Le 14 janvier 2000, l'entreprise verse au fournisseur
Donc en espèces 4000 dirhams. خلصنا 4000 dirhams. Très bien. Donc ça nous reçoit 4000. Le 20 janvier 2000, l'entreprise verse au fournisseur une somme par chèque de 10 000 dirhams. خلصنا par chèque. Donc هنا خصنا نقصوا ديك 10 000 درهم من الكريدي. تري بيان. دونك شكون اللي كبر هنا؟ هذا ولا هذا؟ إذا التوتال ديال هذا شحال؟ 25000 أكثر من التوتال ديال هذا 14500. دونك إلا درنا الفرق الكبير مع الصغير غيعطينا 10500. غنسميو سولد كريديتور غنحطوه في دي بي. إلا شفتو هنا التوتال بحال بحال. داكوغ. دونك واش مفهومة؟ تري بيان. D'accord. Revenons au plan comptable. Alors, comment ces éléments-là ils sont classés dans le plan comptable marocain? شنو العلاقة ما بين هاد les opérations بهاد les éléments و le plan comptable marocain? في الفيديو رقم 1 قلنا بأن la comptabilité générale est normalisée. Ça veut dire qu'il doit être présenté de la même façon en respectant les mêmes. هادشي علاش يعني كاع لي زيليمون اللي كنحتاجو حنايا في البيلون كاملين اللي غنحتاجوهم. لان مثلا واحد شرا واحد السياره، دونك واش غيدير فييكول، غيدير فواتور، غيدير ماتيريال ترونسبور ولا غيدير موين ترونسبور، يعني كل واحد شنو غيدير. مي ان بويسكو لا كونتابيلتي نورماليزي دونك محدو لينا في البلان كونتابل شنو غنسميوها. داكوغ. ماتيريال ترونسبور. Très bien. وعطاونا كاع لي زيليمون اللي نقدروا نحتاجو في لي زوبيراسيون كاملين. Ils ont été regroupés et mis dans un document qui s'appelle le plan comptable général marocain. Donc le plan comptable, donc c'est un document qui contient tous les éléments dont on a besoin pour enregistrer كاع les opérations ديالنا. D'accord? Très bien. Donc في البيلون كاع لي زيليمون في البيلون شدوهم حطوهم في البلان كونطابل. D'accord? Et ils ont regroupé ces éléments-là par nature. Par exemple, il a donné maintenant matériel informatique, matériel de transport, mobilier de bureau, matériel de bureau, terrain, construction, sont des éléments اللي كيشريوهم les entreprises باش يبقاو عندهم واحد المدة طويلة. D'accord? Donc هاد لي زيليمون كاملين واي اليمون تشرى باش يبقى واحد المده طويله يعني فايته عام جمعوهم في واحد المجموعه سماوها كلاس 2. داكور. سماوها لاكتيف immobilisé. Ça veut dire les éléments d'actifs achetés pour rester في واحد لا durée كبر من عام. Très bien. Concernant les éléments d'actifs اللي غيتشراو والمده اللي غتكون مثلا كنخدموا بهم واحد المده اقل من عام جمعوهم في لا كلاس كسموه الكلاس 3. لاكتيف مي سيركولون يعني فهمتي كيسيركولي باغ اكزومبل لا مارشانديز. دونك لا مارشانديز كتشراو وتعاود تبيعها قل من مثلا شهرين 3 شهور داخله السلعه خارجه. لي كليون لي كريونس سيغ كليون. لي كريونس هما داكشي اللي كنتسالو حنا للكليان ديالنا لي كريونس. داكوغ. ملي كنبيعوا ليه اكريدي كنتسالوه دونك كيخلصنا هنا 3 شهور شهرين 4 موا اكسيتيرا. دونك هنا جمعوهم بار ناتور. داكوغ. aussi la banque et la caisse اللي كيكونوا في الاكتيف حطوهم حتى هما بوحدهم تريزوري ورتبوا لينا هادشي بار اوردر دو ليكيديتي الموا ليكيد لو بلو ليكيد. داكوغ. الا شفتوا البيلون فوق شنو كاين عندنا؟ قلنا لاكتيف سيركيلون لاكتيف ايموبيليزي في الوسط. إلا عقلتوا في البيلون قلنا بأن لاكتيف إلي ديفيزي اون 3 غران بارتي ولا إلي سوب ديفيزي اون 3 غران بارتي. الأولى لاكتيف ايموبيليزي، دوزيام لاكتيف سيركولون، تروازيام اكتيف دو بيان تريزوري اكتيف. دونك هذا إلي كلاسي بار اوردر دو ليكيديتي. إلا بغيت نحصل على الفلوس أنا مثلا هي مثلا نبيع دار مثلا واحد الكونستركسيون عنده ولا ديال الشركه ولا شي سياره ديال الشركه ماشي هي نبيع لا مارشانديز ماشي هي نمشي لاكيس اللي كيكونوا فلوس ولا في لا بنك كيكون عندي شيك غنمشي نصرفو. دونك لي زيليمون سون كلاسي بار اوردر دو ليكيديتي.
غنرجع للبلان كونطابل. قلنا بان هاد لي زيليمون جمعوهم مثلا لاكتيف اموبيليزي حطوه في لا كلاس 2. داكوغ نشوفوا هنايا لا كلاس 2 كيف كتشوفوا هنايا. فوالا كونت داكتيف ايموبيليزي. الا مشيتو للبلان كونطابل في لا كلاس 2 غتلقاو كاع لي زيموبيليزاسيون. شنو هنا ايموبيليزاسيون كومبوري تيران باتيمون كونستركسيون. D'accord. Immobilisation financière, très bien. Donc ce sont des immobilisations. Concernant les éléments qui prennent قل من عام جمعوهم في la classe numéro 3. Voilà. في stock de marchandises, de matières premières, fournitures, وقلنا tout à l'heure في les créances. نلقاوهم دابا voilà les créances. D'accord. وقلنا في كاين لا trésorerie active اللي كاينه في la classe 5. Très bien. نمشيو la classe 5. Voilà la classe 5 rapidement. يلا. Voilà trésorerie actif. La classe 51 تيا كنلقاو chèque qui valent en caisse et banque et caisse etc. Ce sont هادو كاع les éléments d'actifs. ساهله هادو مالك. Très bien. نمشيو للباسيف. بالنسبه للباسيف ميم شوز. Les éléments قلنا كيكونوا فيه les dettes ou bien اول حاجه les ressources اللي هما نون رومبورسابل هما لي كابيتو بروبر. كاع شي حاجه كاع دوك لي ريسورس اللي هما فايتين عام. داكوغ كيبقاو عندنا واحد المده ولا دونك هنا كيكونوا في لي كونت دو فينانسمون بيرمانون جمعناهم بوحدو. كنلقاو فيها لي كابيتو بروبر اسيميلي. دابا هادشي كاع نشرحو فيه نشرحو من بعد مع لي زوبيراسيون. وكنلقاو فيه لي ديت دو فينانسمون. هاد لي ديت ا لون تيرم يعني فايتين عام بحال لي زومبران اوبليغاتير اللي كيتبعوا. المهم نشرحوا هاد لي زوبليغاسيون هادشي. لي زومبران اوبري دي ستابليسمون دو كريدي اللي كنتسلف من عند لا بانك اكسيتيرا. دونك هادوك لي ديت كاملين اللي كيكونوا بيان لي ريسورس اللي كيكونوا فايتين عام. داكوغ جمعناهم في لا كلاس مع لا كلاس 1. داكوغ فينانسمون بيرمانون. تري بيان. بالنسبه لي ديت اللي كيكونوا بيان لي ريسورس اللي كيكونوا رومبورسابل اللي كيكونوا قل من عام في جمعناهم. دابا قلنا في لاكتيف شنو كاين لا كلاس 2 3 وشويه من 5. وفي الباسيف يلا لقينا واحد كلاس 1. شنو بقى لينا كلاس 4. تري بيان. نمشيو لا كلاس 4. على لا كلاس 4 فين هي هذه 5 لو فوالا. شنو فيها كونت دو باسيف سيركولو. حتى هي جمعنا فيها دوك لي دات اللي كيكونوا قل من عام. دايوغ في لاكتيف تسمى لاكتيف سيركولون كلاس 3. وهنا الباسيف نسميتو الباسيف سيركولون. حتى هو كيكون فيه فورنيسور كنشريو عند شي واحد مثلا نخلصوه 3 شهور 4 شهور يعني قل من عام. مي الا كان فايت العام كيطلع الفينانس كيطلع لا كلاس 1 فينانسمون بيرمانون اكسيتيرا. داكوغ هانتوما كاع لي زيليمون كاع لي ديت اي واحد كيتسنى شي حاجه دوك لي زيليمون كنلقاو هنايا قل من عام. مثلا هنايا لي زورغانيزم سوسيو لا سينيس اكسيتيرا. ليطا الدوله اللي كانت كتسنى شي حاجه قل من عام خصنا نخلصوها. لي الفورنيسور شي افونس مثلا عطينا افونس كليون افونس شي كليون عطانا شي افونس هنايا sur reçu sur commande en cours. Donc هنا avance. Donc là c'est une dette envers داك envers هذاك السيد اللي عطانا الفلوس. داكوغ اون اتوندون ليفريو ليه. السيد عطاك واحد لافونس اون اتوندون تليفري ليه لا كوموند. هذيك لافونس راه يبقى يتسالك. دونك سي اون ديت انفير فوتر كليون اون اتوندون تليفري ليه لا مارشونديز يخلصك. هادشي علاش كنلقاو هنا parmi les dettes du passif circulant قل من عام. اي في الاخر لا كلاس 5 اون بارتي من لا كلاس 5 لان لا كلاس 5 مشتركه ما بين الاكتيف والباسيف. فيها شفتوا هنا لا كلاس 5 فيها تريزوري اكتيف وفيها تريزوري باسيف. هنا دوك لي ديت ا تري كور تيرم. داكوغ بحال لي كريدي ديسكونت وكريدو تريزوري اكسيتيرا. دونك تا هما سو سون دي ديت مي ا كور تيرم بيان ا تري كور تيرم. داكوغ تري بيان. دونك هنا فصلنا لو بلان كونطابل لحد الان. شلنا من لا كلاس 1 حتى لا كلاس 5. هو فيه اكثر من لا كلاس 1 فيه 6 و 7 و 8 اكسيتيرا. داكوغ دونك حنا غنخدمو من لا كلاس 1
la classe 1. Donc les comptes qui sont de la classe 1 حتى la classe 5 هما les comptes qui s'appellent les comptes de situation, هما les comptes اللي كنخدموا بهم في البيلون l'arrière. في البيلون on travaille seulement avec le compte qui se trouve dans de la classe 1 jusqu'à la classe 5. Donc ces comptes là هما اللي كنخدموا في البيلون. d'ailleurs عطيناهم سميناهم compte de situation لأن البيلون كتعطينا une idée sur la situation patrimoniale de l'entreprise. D'accord? Très bien. Donc هنا كيفاش دايرين هذوك لي كونت، كيفاش مفرقين، ناخذ واحد فكره. كيف كتشوفوا هنا عندي لا كلاس 2 لا كلاس 3 اون بارتي من لا كلاس 5 سي لاكتيف. دونك لا كلاس 2 كنلقاو كاع لي كونت ايموبيليزي، كونستركسيون، ماتيريال ترونسبور، mobilier de bureau, matériel de bureau, matériel informatique, etc. Classe 3, on trouve les éléments, on trouve les comptes circulants. Or, trésorerie, mais à la trésorerie, la trésorerie est une bouche. Les stocks, que ce soit de marchandises, matières premières, produits en cours, etc. Aussi les créances sur les clients. Les clients bien là. Après, les éléments circulants. Et une partie de la classe 5. D'accord? Il y a la trésorerie active. Quel quand tu mets la banque, la caisse, le chèque, le stock, les éléments qui concernent la trésorerie. Concernant passif, on trouve le financement permanent, la classe 1, passif circulant, la classe 4, les fournisseurs, État, les organes sociaux, etc. Une partie de la classe 5, la trésorerie passive. Ce sont des dettes envers les banques, mais pour quelques jours, quelques semaines, quelques mois, etc. D'accord? Très bien. Donc, au sein de chaque classe, comment les éléments sont classés. Donc, ici, les comptes sont déclinés suivant une arborescence. Donc, بحال كتكون عندنا واحد l'arborescence هنايا. إلا خدنا مثلا لا كلاس 1 كيف كتشوفوا هنا، إلا مشينا دخلنا sous la classe 1, donc là فتحنا la classe 1, كنلقاو أول حاجة كنلقاو ce qu'on appelle les rubriques. Donc, rubrique par exemple هنايا عندي les capitaux في la classe 1 كنلقاو les capitaux propres. كنلقاو les capitaux propres assimilés. Donc كنلقاو هنا ce qu'on appelle les rubriques. Les rubriques كيكون عندهم دو chiffres. الأول اللي شفتو هنا 1. Donc كيعني هنا la classe هي la classe 1 جا والدوزيام chiffre اللي عندنا هنا كي هنا qui concerne هاد l'élément, هاد le compte. Donc هنا c'est la rubrique. إلا مشينا le plan comptable par exemple هنايا ونمشيو لا classe 1 ها هي ونشوفوا هاد les éléments غتلقاوهم نفسهم. فوالا ها لا classe 1 تحت منها كنلقاو الكابيتو بروبر كنلقاو لا rubrique capitaux propres. كنلقاو la rubrique capitaux propres assimilés, la rubrique d'aide de financement, il y a deux chiffres. D'accord? Très bien. Voilà. Donc, chaque rubrique, ce qu'on appelle les postes. D'ailleurs, le bilan qu'on présente en poste, on présente en compte, les postes. D'accord? Donc, le bilan qu'on présente en poste. Ça fait il y a 3 chiffres. Très bien. Il y a les capitaux propres, la rubrique. Il y a les postes. هنا كابيتال سوسيال او بيرسونيل. نرجعوا هنايا البلان كونطابل كيف كتشوفوا هنايا معايا. فوالا لا ريبريك كابيتال بروبر تحت منها شنو كاين؟ لو بوست كابيتال سوسيال او بيرسونيل، لو بوست بريم ديميسيون دو فيزيون دابور، لو بوست 113 ايكال. تري بيان. دونك هنا تحت من شاك ريبريك كنلقاو دي بوست كيف كتشوفوا هنايا. لو بوست subvention d'investissement تحت من la rubrique capitaux propres assimilés. d'accord كتكون عندنا واحد l'arborescence وسط من شاك بوست كنلقاو لي كونت 4 ديال الارقام. فوالا pardon كنلقاو 4 ديال الارقام. par exemple ici la rubrique donc le chiffre رقم الاول la classe, le deuxième شنو la rubrique, troisième ديالاش le poste, le quatrième compte. D'accord? إلا شتينا شي رقم بحال هكا غنعرفوا بأن هذا il appartient au poste 1, la rubrique 11 il appartient au poste
111. Donc numéro de compte donc 1111. D'accord. 4 ارقام يعني كتعني لنا compte. Très bien. 5 le compte divisionnaire. عاد كنلقاو لو سو كونت. داكور. دونك هذه هي كيفاش داير بيان لا بريزونطاسيون ديال البلان كونطابل كيفاش كنخدموا به. دونك بويسكو عرفنا دابا انه كيخدم يعني بهذه الطريقه ديال الاربوريسونس، دونك يولي عندنا فاسيل اننا نقلبوا على اي اليمون في البلان كونطابل. تري بيان. دونك la classe 2, classe 3, classe 5 c'est l'actif, classe 1, classe 4, classe 5 c'est le passif. Très bien. On va parler un peu de l'interprétation de certains chiffres. Très bien. Nous avons le chiffre 4 en deuxième position, la classe 1 à la classe 4. Nous avons هذا الرقم 4 في deuxième. كنعرفوا بان هذاك ليليمون يا اما ديت ولا هذاك لو كونت يا اما سي ان كونت دو ديت ديال ان شي واحد كيتسنى ولا سي ان كونت دو كريونس. حنا كنتسالو شي حد. داكور. اما كيتسنى شي واحد ولا حنا كنتسالو. الا خدنا مثلا 1481 on prend auprès des établissements de crédit. Donc هنا هاد les établissements de crédit par exemple la banque كتسنى شا 1400 في la classe 1. نمشيو la classe 2 هاك شتوها 2441 prêt au personnel. هنا حنا كنتسالو البيرسونيل سلفناهم الخدامه ديالنا مثلا 3421. دونك هنا حنا كنتسالو الكليان ديالنا. تري بيان. 44 11 fournisseur. Donc هنا une dette envers le fournisseur. هذا c'est une dette, c'est une dette, c'est une créance, c'est une créance. D'accord. ملي كيكون رقم 4 en deuxième position كنعرفوا بان هذاك le compte c'est un compte de dette ou bien c'est un compte de créance. Tout le monde d'accord. Le chiffre 8 en deuxième ou en troisième position dans les classes le 1 حتى ل 4. هذا كاع لي بوست لي كيكون فيهم هاد ال 8 troisième position qui commence par l'intitulé autre. Maintenant le poste 238 donc c'est un autre immobilisation corporelle. Le poste 348 donc autre débiteur. يعني كاع لي بوست اللي كيساليو 8 عرف بان il commence par l'intitulé autre. donc كاين بزاف ما كاينش غير هادو سولمون يونا دوطخ من بعد ارجعوا عليهم في لي فيديو غيكونوا جايين ان شاء الله. Très bien. نهضروا دابا على parallélisme ديال certains éléments ديال le plan comptable. D'accord. Par exemple, إلا خدنا les créances de l'actif circulant. فين كاين l'actif circulant في l'actif. Et les dettes du passif circulant. عندنا l'actif circulant في l'actif et le passif circulant في le passif. D'accord. Donc 343 personnel débiteur. D'accord. إلا جينا هنا 443 personnel créditeur. 343 هنا 443. إلا جينا هنا c'est un poste 3 c'est la classe 2 la rubrique 3 شنو poste. Même chose ici classe rubrique poste. Autre débiteur autre créditeur. هنا 348 autre créditeur autre créditeur شحال هنا 300 autre créditeur second s'il vous plaît. Donc état créditeur donc la classe 4 sur la classe 4 et la classe 4 voilà la classe 5 la classe 4 voilà la classe 4 état créditeur fini état créditeur voilà 440 voilà 445 ou état débiteur تكون في la classe 3 يعني كيكونوا بحال نورمالمون. d'accord. Autre débiteur, état débiteur, fini, état débiteur. Et alors, rapidement, voilà, 345. Donc, état débiteur. Voilà, état débiteur, 445. Même pour autre débiteur, autre créditeur, et qu'on a بحال يعني هذيك 348 اخرى 448. pour كاين واحد لا كلاس qui s'appelle la classe 6 ou 7. ce sont des éléments اللي غنشوفوهم من بعد حتى هما كاين في البلان كونطابل حتى هما بحال 61 ce sont des charges d'exploitation 71 produits d'exploitation
charges financières, produits financiers, 63 73 et 65 73. هادو غنشوفهم ان شاء الله من بعد ملي غنبغيو نخدموا le CPC. Merci et à bientôt.